گدان ٹی وی تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش بات۔ ما وتی گوستگیں مراگش ءِ تہا گوں واجہ ڈاکٹر منظور بلوچ کہ مئے مرچیگیں مہمان ایں، مئے مراگش ءِ سرحال ءِ سرا کہ ما بلوچستان ءِ جیڑہ اور خاص کر ہما کہ گار و بیگواہیں مردمانی جیڑہ اور زیارت ویل و واقعہ رند کہ انسانی حقوق یا کہ ہما انسانی حقانی گلانی تنظیم کہ کار کنگا اتاں یا کہ ہما وارث کہ ہما گار و بیگواہ بوتگیں مردمانی سیاد و وارثانی تہا کہ یک بے قراری، یک بے چینی یے اہتگ ات کہ یک ترسے آماچ بوتگ اتاں، ریڈ زون ءَ اہتہ نشتگ اتاں اور ریڈ زون ءِ تہا آیاں 50 روچ ءَ تک وتی زہرشانی کو، پروٹسٹ کو، بلے پدا شودا آیانی یک قول و قرارے بوت کہ آیانی زہرشانی شمودا چہ ہلاس بوت و آیاں پاد کرتاں۔ بلے یک کمیشنے اڈ دئیگ بوت، ایشی کمیشن ءَ چہ پیسر دگہ کمیشنے پاکستان ءِ تہا آلریڈی موجود ات کہ آ جے I T وڑیں کمیٹی و ایدگہ بازیں کمیٹیاں اڈ کنگا ءَ اور آیاں چلائینگ و دیما برگا ءَ۔ بلے ایشی چہ ابید قصہ اہتہ نوکیں رنگے ءَ کہ پدا لواحقیناں وت آیانی ٹرسٹ انت، تو گوشے کہ پرشتہ چہ انسانی حقانی گلانی سرا یا کہ تو گوشے آیانی باور پرشتہ چہ سیاسی تنظیم اور بلوچستان ءِ بلوچ ہما کارندہانی سرا کہ آیاں، انچوش کہ منظور صاحب ءِ جند ءِ گوستگیں گپانی تہا گیشتریں گلگ گوں بلوچ ءِ جند ءَ اتاں، گوں لٹریچر والایاں، گوں انسانی حقانی گل والایاں، گوں ڈائسپورایاں کہ ہما کہ کس بلوچ ءَ را یا بلوچ ءِ کار ءَ را ہما وڑ ءَ ہما علمی رہبندانی سرا یا کہ ہما تکنیکانی سرا کار کنگ ءَ نیاں، اے درائیں کار کہ بوگ ءَ آیاں، مطلب ایشاں چوشیں خاصیں آسرے نیست ایں۔ بلے مروچی ما گپ کن بلوچستان ءِ تہا، بلوچستان ءِ سرحال ءِ سرا گوں ڈاکٹر منظور بلوچ ءَ گیشتریں گپ مئے قومی تحریک ءِ سرا باں، گیشتریں گپ مئے نزوریانی سرا باں، گیشتریں گپ مئے ہمے باں کہ بلوچ ءَ پرچا میان استمانی حوالہ تک مروچی وتر تک منارینت کرت نہ کرتا۔ ایشی ذمہ وار بلوچ ءِ وتی نزوریاں یا پاکستان ءِ زوراوری ایں یا کہ مئے ہما کم زانتی و کم علمی ایں۔ بیا دیوان ءَ مروچیگیں دیمے مراگش ءَ دیما براں، بلے ہر کس ءَ کہ مروچیگیں مئے دیوان نہ چارتا، گوستگیں بہر ءَ الما بچاری کہ مئے درائیں جست گوں گوستگیں دیوان ءَ ہمگرنچاں۔ پیسرا یک گپے تو جنگا ات من تو کہ ہما مئے بلوچ مردمانی تہا سیلاب ءِ تہا کہ انچیں ماسی است کہ پنڈاں رکش ءِ کرا اگر زورن تو کایاں، ہمے کمیشن ءَ ادا کیمپ ءَ کایاں کہ ہمے کیمپ بلکہ آیانی اوست و امید ءَ پورا کن۔ نوں ہمے کیمپ ءَ دگہ کس نی۔ کیمپ ءَ ڈاکٹر منظور ایں، کیمپ ءَ مطلب سمی ایں، کیمپ ءَ ماما قدیر ایں، کیمپ ءَ ہمے بلوچ ایں۔ نوں اے کیمپ ءَ فرض کن کمیشن جوڑ بو، انوں کمیشن ءِ ذمہ داری، مطلب آیاں نمائندگی اوں ترا داگوں۔ نوں ایشی تہا ہما ماس ءِ ذمہ داری اوں ترا گون بوتن گوں۔ بلے ایشی چہ پیسر اگاں تو بچارے کہ من خیال ءَ، من یاد ہے کہ وزیر قانون ءَ ریٹن اوں داتگ ساری کمیشن ءِ تہا۔ ریٹن شیپ ءَ داتگ تے کہ ایش، اے کمیشن، بلے آئی وتی وعدہ پورا نہ کرتاں گوستگیں چکر ءَ۔ نوں تو مطلب ہما کجام چیز ات کہ ترا ایکسیں بلاہیں مطلب چوش ہاٹیگے داتے کہ تو اے ڈولیں افاراں بزورے و برے، اگاں پورا مہ باں تو what is next? جی ہاں۔ ایش باز جوان کوئسچن ہے۔ مخلوق ءِ اے ہم سوال ہستے، باز مردم نبشتہ و گپ ہم پروپیگنڈا ہم کنگا ہے کہ اے مردم کجا ءَ چہ اتکا و ایشانی خیال شاید ہما کہ استے درا چیز ہائی جیک کرتا۔ ہبر بالکل اے وڑ نہ ہے کہ ہما اودا شتا کہ آ روچ کہ ہمارا حال رستا کہ ٹیم آئیگا ہے، تو بطور والنٹیئر ہما اودا شتا۔ ایشان ہما ریسیو کرتا، ایشان ہمیں گوشگ بو کہ معلوم نہیں، باز خطرناک مخلوق آں، شمارا بے عزت کناں، فلان فلان، اے ہمیں مطلب دگہ مردم ہمارا گوشت کہ اے وڑ گپ ہم بوتا۔ تو ہما اے وجہ کہ استے، ہما سنگت خصوصاً عمران ایڈوکیٹ ہما گو ہمراہ بوتا، ہما شتا ایشانا گو ریسیو کرتا تاکہ ایشان معلوم بی کہ اے وڑ ہبر نہ ہے، ایشان گو ایشانی وکیل یا ہرچی کہ دگہ مردم ہستاں، آہم گونا۔ تو ادا ہما شتا ایشان ریسیو کو اور اے اتکا کہ ہبر شروع بو۔ تو ادا کہ استے گپ گپ دوران تو ایشانا منا وت گوشت کہ شما اے حوالہ ہبر بکنیں۔ تو من ادا ہبر کو تو تارڑ ءِ نیمگا اور رانا ثناء اللہ ءِ نیمگا منا گوشگ بو کہ شما اگا بیا اسلام آباد ءَ ایشی کہ استے شما وت نمائندگی بکنے یا ہمارا اے صلاح بدے۔ تو من گو اگا شما ہمارا لوٹائنے، ہما کایاں۔ تو منی ذاتی خیال ءَ اے بالکل نہ بوتا کہ ہما ادا گپ بکناں یا اے وڑی صورتحال جوڑ بی کہ ہمارا وت آئے نیمگا اتکا صلاح کہ شما بیا۔ تو آ گوشتا من گو بس ٹھیک ہے، اگر اے کار بی ہمے سرا، ہما بالکل تیار ہاں۔ تو آ نوشتہ کو داتا اور یقین کنے کہ آئی رندا دو سہ روچ رند اسلام آباد ءَ چہ منا فون اتکا، ڈپٹی سیکرٹری ہوم یا اے نذیر تارڑ کہ اسٹاف ہیں۔ تو تو آ منا گو کہ گوستگ 15 تاریخ ءَ اسلام آباد ءَ میٹنگ بوگ ءَ۔ اول منا حیرانی بوت شمئے وڑ کہ انکہ جلدی میٹنگ ہم ایشان توار کو اور منا پیش ہمیں خیال کہ ایشا ٹائم لگی یا چیزے بھی۔ تو 15 تاریخ ہم ما شتہ سمی دین کہ استے لواحقین کہ استے نمائندگی تو آ کنگا ایں۔ منی حیثیت جسٹ یک، شما سمجھے سپورٹر یا ایشان گو ہمراہ داری کنگی۔ اودا ہم ما شتہ تو اے رانا ثناء اللہ موجود بوتا اور نذیر تارڑ آفس اسلام آباد ہوم ڈپارٹمنٹ آئی میٹنگ بوتا۔ درا آئی جی پولیس و ہرچی کہ ذمہ دار مردم بوتا، آ نندوک اتاں، شازیہ مری آن لائن بوتا، فیصل سبزواری، ایم کیو ایم، آغا حسن موجود ات۔ تو اے درا اودا موجود بوتا و باز کمیں ٹائم توکا اے کستے کمیٹی اجلاس توار کرتا، اودا ہما درا اے گپاں ایر کرتا اور ہمارا ہمیں گوشگ بو کہ شما ہرچی کہ چارٹر آف ڈیمانڈ یا ہرچی کہ شما نام داتا، لسٹ داتا، ایشانا ما وتی کہ سرکاری کستے ہمیں کہ کارسپونڈنس بوگا ہے یا یہ کمیٹی کہ استے وزیر اعظم نیمگا جوڑ بوتا، اے درا وزیر اعظم کابینہ ہے ہمیں دستاویزانی حصہ جوڑ بی اور یہ عمل جاری ہے، تننگی نہ کٹتا۔ آ ما گو 3 ماہ ٹائم زرتا کہ 3 ماہ توکا ما ایشرا حل کنا۔ ظاہر یک تو 20 22 سال مسئلہ ہے، ایشی توکا باز پیچیدگی ہم ہستے۔ اے ہم نہ کہ نو ہما ڈیمانڈ کنا باندا آ ہمارا مردم دیاں۔ ایشی توکا قانونی مسئلہ ہستے، لواحقین مسئلہ ہستے۔ اگر فرض کا آ اون کا آئے تو آئے، واجہ کاران ہم کستے باز ریزرویشنز ہستاں۔ تو اے ڈیٹیل توکا اودا گپ بوتا اور آ کستے ویکلی بنیادا اے کمیٹی میٹنگ کنگا ایں۔ نو ظاہر ہے ہما باز دور ہاں، ہمارا آئے روگے مسئلہ ہستے۔ تو منتھلی بیسس ہمارا گوشتگ شما، من گو ما بھائی تیار ہاں، شما کجام ٹائم در گوشے ہما کایاں۔ تو اے میٹنگ کستے جاری ہے، ایشی توکا یک دو ماہ لگی۔ نو من سمجھی کہ پیشا تو، منی خیال ہمیشہ یا لواحقین نیمگا ما شما گپ کنیں، اے وڑے اے سطح اے گپ پیشا نہ بوتا۔ یک چینج شما گوشے یا ہرچی کہ استے، مطلب پولیٹیکل پارٹیز آنی توکا یک چینج گوشے، اودا ما ہرچی ہبر کرتا شما باور بکنے، یا ما ہچ جاگہ اے کنٹراڈکٹ نہ کرتا، اے نہ گوشت کہ شما اے ہبر غلط ہے یا اے کہ انچو صوبائی حکومت یا ادا وزیر داخلہ بیان کہتے کہ جی دبئی ءَ شتا افغانستان، اے وڑ یک ہبر نہ بوتا۔ اور علاوہ ازی کہ مطلب شازیہ مری بھی رانا ثنا ہمارا انڈورس کرتا۔ شما راست گوشگا ہے، شر گوشگا ہے، ہمیں کوشش ہستے کہ مسئلہ ہمیشہ خاطرہ حل بی۔ اور ہمیں ڈیمانڈ ہم بوتا کہ فیک انکاؤنٹر نہ بی، ایشانی میں اعلان کرتا۔ تو شما وت زانے کہ چینکہ ایشانی اختیار ہستے یا پاکستان ڈائنامکس ہے، شما وت ہم چارے۔ ادا باز چیز کہ ہستے پولیٹیکل پارٹیز یا وزراء ایشانی دست ءَ چینکہ ہستے۔ لیکن من اے سمجھگا ہوں کہ اے ٹائم کہ ہستے پنجاب پولیٹیشن بھی یا وزیر باں یا حکومت بھی اے مطلب سنجیدہ ہاں، اے ایشانی کوشش ہستے کہ اے مسئلہ حل بی۔ نو واجہ کار ایشانا چینکہ راہ دیاں یا ایشانا گو بازے لہتے ریزرویشن از دستا اتاں، چونکہ من گو کہ بھائی رندا چے بھی اگر ہما اون کنا ظاہر ہے بلائیں مسئلہ ہے، کسانیں مسئلہ نہ ہے، ایشانی ظاہر ہے رندا کہ استے ریپرکشنز باں، ایشانی اثرات باں، تو آئرا ریزرویشنز ہم ہستیں۔ تو ہما چارگا ہوں کہ 2 ماہ، 3 ماہ رند چے بھی، اے درا چیزے رند آیا واقعی درا کہ اسٹیک ہولڈرز ہستاں، آئی توکا درانی رضا شامل ہیں۔ آ تو ہمیں گوشگا ہیں کہ ہمارا کہ استے ہرچی کہ واجہ کار ایشانی حمایت حاصل ہیں اور وزیر اعظم ذاتی دلچسپی ہم ہستیں۔ تو من سمجھی اے حد تک تو ہما ایک پروٹیسٹ بوتا، اے کامیابی ہے کہ اے سطح ہم سر بوتا، ادا ہم ہمیں گپ ہمیں بوتا۔ شما باور کنے کہ ہمیں گپ ہمیں وڑ بوتا کہ ہما ادا گپ کنگا ہے۔ تو من سمجھی کہ بلائیں گپے کہ بلوچ کیس کہ استے اے لیول ءَ سر بوتا اور ہمیں وڑ گپ بوگا ہے۔ ایش توکا نہ منی کمالے استے، نہ دگر، اے مات گوارانی کمالے، ایشانی پروٹیسٹ انکا طاقتور بوتا کہ نو آ سنجیدگی ءَ سوچ کنگا۔ رندا ادا ہم اسلام آباد ءَ ہرچی کتا صحافی بوتا۔ جی۔ پدا اولی منی خیال ءَ چکر ہے کہ عدالت تاوان داتگ، وزیر اعظم ءَ را گوشتگ ات کہ تو چیف ایگزیکٹیو ہے، اگاں ترا معلوم نہ ہے کہ تئی دسترس نہ ہے تو ریزائن کن۔ ایشرا تو یک مثبت نظریہ چارے تو واقعی اے گپ چد بعد یک عملی کاری بگندے بدلی کاری۔ بالکل۔ تو چو زانے، چو یک گپ تئی ایشی نہیں، بلے چو تو ادا علاقہ نشتے تو چو زانے کہ شمی پروٹیسٹ کہ شاں وزیر اعظم اور کہ اعلان کے کرتگا کہ پروٹیسٹ خلاص کنے، شاید ایشی چی بعد دگہ بازیں بلوچ برگ بوتا یا کہ کشگ و دور دیگ بوتا۔ جی۔ مطلب، اے وڑ اطلاعات تو ہمارا رسگ ءَ، یک دو اطلاعات ہمارا رستا۔ ظاہر ہے یک صورتحال ادا چلگ ءَ انت، تو اے تو من گوشت نہ کناں کہ درا معاملہ ہلاس بی، ختم بی، پرچے کہ یک تو ایشی اگر تاریخی پرسپیکٹیو شما بچار، 47 ءَ چہ شروع بوتا، تننگی جاری ہے اور انسرجنسی ہم جاری ہے۔ اے تو من گوشت نہ کناں کہ ہلاس بی۔ لیکن اگاں ما انقدر ہم کامیاب بی کہ آ مردم کہ انکا وقت بیگواہ ہیں، آ اگر ریلیز باں یا ایشانی باروا کم ہمارا انفارمیشن رسی، تو من اے سمجھی بلوچ حوالہ بلائیں یک کامیابی ہے کہ اے حدا مئے گپ سر بوتا۔ نوں پنجاب وت محسوس کنگا ہے، پنجاب انٹلیکچوئل محسوس کنگا ہے، پنجاب صحافی محسوس کنگا ہے، پنجابی سیاستدان محسوس کنگا ہے کہ اے وڑ ریاست نہ چلی اور بلوچستان حالات بالکل ڈفرنٹ آ۔ رندا کہ منی ہبر بوتا، ڈاکٹر صاحب، ہمے گپ کہ تو پنجاب ءِ گوشگ ءَ انوں واقعی چونا ایش کہ پنجاب پیشا پنجابی سیف بوتگاں، آیاں بلوچ ءِ درد نہ مارتا، مطلب پیشا، مطلب بلوچ کمو پیسرتر بوتا، بلے ہمے گپ ءَ انی ما بازیں انٹرویو کرتا، مطلب ہمے کہ پاکستان ءِ لیفٹ نیمگ ءَ چہ تعلق داراں، یا کہ تو اے گل بخاری یا کہ ماروی سرمدزیاں یا ہرچی کس کہ لیفٹ والا یاں، ایشانی مدام ہمے گپ جتا یا کہ رائٹس والانی ما یک گپ جتا، ما مدام ہمے ڈیمانڈ گندگا ہیں کہ پرچا پاکستان ءِ تہا یک پارٹی ءِ تنیگسی تک ہما رپورٹیئر ءِ مطلب ڈیمانڈ ءَ نہ کاں، انچوش کہ ما ٹویٹر ہم مثال داتگا کہ ایران ءَ کرتگ ات و دگہ بازیں جاگہاں کرتگ ات، پرچا کہ آئی و فائدہ ایش کہ آ صرف فوج ءَ را نقصان ہے نا، انی فوج کے ہیں؟ فوج دی زرداری را لٹی دا جیل ءِ تہا۔ مرچی مطلب سرکار ءَ کاں، باندا بلوٹی نواز شریف ہمیں دو ہر کجام پارٹی ءَ لٹ داں، پدا سیمری چہ پدا پارٹی ءَ کاری۔ اگاں چوشیں اے وڑیں انسانی ادارہ ءِ رپورٹیئر ودی بہ بی، گڑا منی خیال ءَ گیشتر مسئلہ حل بوت کرت کناں، بلے مئے رائٹر اے بابت ءَ کمو نبشتہ نہ کنگ ءَ ایں، ایشی وجہ چی ایں؟ یا پاکستانی پنجابی اے بابت ءَ ڈیمانڈ بھی نہ کنگ ءَ ایں؟ بچار، مطلب، یک تو ادا ہرچی کہ ماحول جوڑ کتا، شما ہم چارے، میڈیا بھی ہم کنٹرولڈ ہے یا سیٹھانی مفادانی خاطرا زر کمائنگ ءِ چینل ہستے، تو انڈسٹری بوتا صحافت، تھوڑی مشن بوتا کہ پیشا ما گوشتا کہ یک مشن ہے، یک عبادت ہے، یا مخلوق ءَ ایجوکیٹ کنگی۔ ایون کہ ادا ہم ہرچی کہ بلوچستان ءِ میڈیا ہستاں، اخبار ہستاں، ایشان اشتہار زر رسگ ءَ، سیٹھانی مرضی ہے، ظاہر ہے آ بلائے بلائے اشتہار زوراں، کروڑاں روپے بزنس کناں، تو حکومت آئی چون کہ استے آئی ہدایت نہ مناں۔ ادا بالکل کنٹرولڈ ہے، صحافت بھی، میڈیا بھی۔ ادا ہمے ہرچی کہ اسلام آباد ءَ آئی کمیٹی رند ملاقات بوتا، ستور، مطیع اللہ جان، اعزاز سید، آ بالکل آئی تھنکنگ ہمیشہ۔ لیکن آ بزگاں ظاہر مشکلات توکا کار کنگا ہیں، آ وطن کہ استے وکٹم بوتگاں۔ تو آ ہمے گوشگا ہیں کہ ادا کہ نوں چینج اتکا، پیش ما نہ دیستا اے وڑے چینج۔ نوں لوگ ءِ تہا کہ استے گپ بوگا ہے، لوگ ءِ تہا کہ استے ڈیمانڈ دیما آئیگا ہے۔ نوں لوگ ءِ تو مطلب مخلوق ءَ سوشل میڈیا ءِ ذریعہ معلومات سر بوگا ہے۔ پیش ءَ تو میڈیا ہچ نہ بوتا، مارا وت معلوم نہ بوتا چے بوگا ہے۔ تو یک تبدیلی آئیگا ہے، لیکن اعتماد انکا پرشتا، نوں ہمے وتی مردم اے چیزا باور کنگ ءِ واسطہ تیار نہ ایں۔ آ گوشی کہ نہ بھائی، اے گپاں اے وڑ نہ بی، اے وڑ نہ بی۔ لیکن بحیثیت میڈیا کہ کار کتا من، آ زمانہ من چاری، نو زمانہ چاری، بلائیں فرق اتکا۔ اور ظاہر ہے یک مسئلہ ہے آئی توکا کہ استے یک تاریخی آئی تسلسل ہے اور آئی 70 سال بوتا، تو اے تو نہیں کہ یک روچ اے مسئلہ حل بی۔ یا مسنگ پرسنز توکا بازی من پیش ہم گوشتگ پیچیدگی ہم ہستاں۔ تو اے ہمے مردماں سرپند بوگی ہے کہ اے یک روچے کار نہیں، اے تیوگی فل ٹائم کارے اور ہمارا باز کار کنگی ہے، ہمارا وتی توارا چے کنگی۔ اگر چار مردم ریلیز باں یا آئی رندا دگہ مسنگ باں، تو ہمارا کنٹینیوسلی ادا کار کنگی، انچو باڈی ضرورت ہے۔ یا اودا ہمے ڈائسپورا مردم ہستے، آ ایشی توکا کار کنا۔ تو اے ادا بدقسمتی شما وت چارے بلوچ مزاج ءَ۔ ادا ہرچی کار بی یا پارٹ ٹائمر ءِ وڑا بی یا آ مردم کہ ایشاں توکا ذہانت است، لائقی است، آ دیما نہ کایاں۔ ایون کہ بلوچستان وتی مردم بابت نبشتہ نہ کنگا ہے۔ اے حوالہ اگر یک دو مضمون اتکا عام پروپیگنڈا ءِ حوالہ یا پارٹی لیڈراں وش کنگا ہے۔ دومی بدبختی ایش ہے کہ ادا ہرچی کہ پارٹی تقسیم ہے، ادا بی یا برزا بی، ایشانی اثرات ادا ہم اتکا سر بوتاں۔ ایشانی پسند ناپسند ہم اے مسئلہ توکا رکاوٹ بوگا ہے۔ یک نیمگا آ مردم کستے کس نہ کس سپورٹ کنا، کس نہ کس وتی خاطرہ مردم جوڑ کرتا۔ اے تقسیم در تقسیم، اے درا چیز، اے معاملہ ہم متاثر کنگا ہے، مسنگ پرسنز کیس ہم متاثر کنگا ہے۔ اما حیران ہاں کہ مردم اما کہ پولیٹیکل گپ کنگا ہیں، بلوچ مسئلہ زانی، ہیومن رائٹس مسئلہ، تو پرچی وڑی کار کنگا ہے؟ تنی کہ مطلب ایون اگاں ایشانی وتی تقسیم بی، اگاں یک لیڈر نام تو بگر یا مضمون لکھ، دومی ناراض بی، سیمی ناراض بی، تو فلانا ہے مردم ہے، تو فلانا ہے مردم ہے۔ بلوچ اے جنجال تننگی کسے نہ درتکا۔ تو اے اگر جال بی، برز بی، اے تقسیم در تقسیم یا اثرات ہر چیزا متاثر کنگا ہے۔ ادا ہم پسند ناپسند بنیادا آ مردم پرچے کہ منا وہ قریب ہے، گڑا آ مردم ٹھیک ہے، آ مردم شر ہے کہ منی گپ کنگا ہے، اے بلائیں نقصان ہے۔ اور دومی مسئلہ ایشی کہ رائٹر بی یا صحافی بی، اے درا کہ استے، مراعات یافتہ بچار، انچو کہ نوں نیشنلسٹ سیاست شما بچارے، پیشا کہ سیاست بوتا، 70 یا 80 دوران، ہرچی کہ مردم بوتا، ہستدار مردم بوتا، اے نیشنلزم سیاست اتکا غریب بوتا، ایشانی درا مال و متاع و درا ضبط بوتا۔ نوں غریب مردم کئیت نیشنلزم سیاست ءَ باندا کروڑ پتی بی، ارب پتی بی، تو اے یک دکانداری ذریعہ جوڑ بوتا، یک بلائیں بزنس جوڑ بوتا۔ درد قربانیانی گپ کہ ہستی کسا چے نہ کنگا، اول بلوچی توکا اے اتکا۔ نوں رائٹر ہمیں کوشش کا ہرچی لکھی، مطلب اسٹیٹ ہم وش بی اور اسلام آباد من رواں، منا کہ ہستی بلوچی کہ ہستی دانشور نمائندہ ہم سمجھی۔ تو دمن سمجھی کہ اما درا اے ہرچی کہ بوگا، ایشی توکا نزوری امئے نیمگا ہے اور اما درا ایشی ذمہ وار، چاہے پارٹی لیڈر بی، چاہے نام یا دانشور بی، چاہے نوشتہ کار با، ایشانی کار ہمارا نظر نہ آئے گا، نہ ایشانی کو کسا کو تعلق ہے۔ 50 روچے شما وت ایشی کستے ریسرچ بکاں، معلومات بکاں، انٹرویوز بکاں، کجام رائٹر اتکا، کجام شاعر اتکا، کجام کہ صد صد کتاب نوشتہ کرا، کئے اتکا، ایشاں کو ہوار کئے بوتا، ہمراہی کئے کرتا۔ تو نوں ہم اے توکا درا چیز اتکا۔ تو دومی مسئلہ ایش ایں، اکیڈمیز باں یا پولیٹیکل پارٹیز درا قبضہ گیریت شکار ایں۔ ہمیں پیر مرد کستے، تننگی کستے قبضہ کرتا۔ نوجوانان تو نمائندگی نہ رسگا ہے۔ اے نہیں کہ نوجوانان کو صلاحیت نہیں، صلاحیت ہم ہستے، توانائی ہم ہستے، لیکن آئرا ایک راہ ملی تو آ چیزیں کنٹریبیوٹ کرتا۔ تو ادا قبضہ گیریت یک انچو سلسلہ شروع بوتا کہ ہر جا نیمگا ہر کس کہ ہستیں، آ سمجھی بس من کہ ہستے، اے منی پس پیرک میراث ہے، من ہرچی کناں مرضی مرضی ہے، منا کس جست پرس کنوک نہیں۔ اور بلوچ توکا اے چیز ہمارا باز نقصان دیا گیا۔ اور احتساب و سوال و جست کنگ گنجائش نہیں۔ اگر تو یکا جست کنے، دومی ناراض بی، سیمی ناراض بی، اور آئی رندا کہ پارٹیز گروپ آئیں توکا، آ ایشانی کستے سرپرستی کنا۔ تو اے بلائیں جیڑہ، باید کہ ما ایماندار باں، مخلصی سرا اے ڈسکشن شروع بی، کئے گناہگارے، کئے قصورے، پرچے چیز نہ بوگا ایں، اور اگر یک کار بوگا ایں، پرچے کہ صحیح معنی کار نہ ایں، یا پرچے کسے واسطہ قابل قبول نہ ایں۔ یا فرض کہ شما گوشی کہ you N یا you N general secretary کہتے، ہما چے پیش دار، سوائے احتجاج یا مات پسے والا ڈاکومنٹ توکا ہمیں کو ہچ نہیں کہ آ کسا متاثر کاں یا سمجھی واقعی بلوچ کہ ہستے سب ان کا بزگا۔ دیگہ بعض معاملات ہستے، خدا کار نہ بوگا، چونکہ تو روڈاں بچار، سالانہ 8، 10 ہزار مردم مرگا۔ اے کسانی تعداد نہیں، ان کا تو جنگا ہم نہ کس نہ مری۔ یا کینسر حوالہ مرگا، بیماری آنی حوالہ مرگا۔ 12,000 منشیات مرگا، ڈرگز 12,000۔ کینسر، 12,000 کینسر ءَ مرگا ایں۔ نوجوانانی فوت بوگ ءِ تعداد باز گیش ایں۔ اے درا چے ایں؟ لیکن بدقسمتی کس کار نہ کنگا ایں، کس توار چست نہ کنگا ایں، ہر کس بس ہمیں جمہوریت و آئین و ہمیں وڑے گپ کنگا ایں، تا یا چیز چلاں یا ٹھیکیداری بوگا ایں یا دکانداری۔ بدقسمتی ہمیں دانشور ہم ہستیں، ہمیں رائٹر ہم ہستیں یا ہمیں لیڈر، پورا دکاندار جوڑ بوتگا۔ اور قوم کہ ہستے دکاندار و ٹھیکیداری اثر نہ چلی۔ اے سیکریفائس لوٹی، وتی نام، دومی مسئلہ کریڈٹ ہے، یک بلائیں جنگ کریڈٹ ہے، اے من کار کرتا، آ من، یک بلائیں جنگ ایشی سرا بوگا۔ بھائی، اے درد کجا ایں یا قربانی جذبہ کجا ایں، آئی سرا پرچے ہبر نہ کنگا۔ اصل چیز تو مقصد ہے، اے نہ کہ کسے نام بی، ضروری نہ۔ لیکن ادا یک پبلسٹی شوق ہم اتکا، نوں اے سوشل میڈیا ہم باز اثرات ہمارا خراب کنگا ایں کہ واہ واہ بوگا ایں، ہر کس نندو کہ تعریف کنگا ایں، اے ہم باز ذہنانا خراب کنگا ایں۔ اور ادا خود احتسابی نہ کہ اما وت چاراں، وتی کاراں چاراں، تنقید ادا بوت نہ کاں، کسارا برداشت نہ۔ تو اے باز المی آں کہ درا کار دیما نہ روگا ایں۔ من ترا ایمانداری ءَ گوشیں، صحیح معنی اگر اے مردم کار کناں، چاہے پارٹیز ہستاں، نمائندگی ہستاں، اے مسئلہ اگہ خلاص نہ بی تو باز حد توکا حل بوت کاں، اے مسنگ پرسنز بی یا روڈ مسئلہ بی یا ہر چیز۔ یکے و ایش کہ ما تو ہمے گپاں جتاں کہ ہچ چوشیں کارے سسٹمیٹکلی نہ بوگا ایں۔ مطلب لٹریچر بہ بی یا کہ سیاست بہ بی یا کہ آزادی پسند بہ باں یا کہ کجام کار بہ باں، ہر کس یک کسانیں پیریڈے تک وھد ءِ تہا وتی مردماناں وش کنگ ءِ کوشش کنگ ءَ۔ It means نا کہ مرد وتی قوم ءَ را ہمچو مداری ءِ وڑا کہ وتی وھد ءِ سر وش کنگ ءِ کوشش کنگ ءَ ایں۔ تو لانگ ٹرم ءِ پالیسی نیست آں کہ اگاں لٹریچر ءِ سر بی، تئی لسانیات ءِ سر تو بچارے ہمے وڑیں، یا کہ تئی زبان ءِ کہ پرچہ اسٹینڈرڈائز نہ بی آ ہما وڑیں، یا کہ تئی آزادی ءِ، یا کہ تئی ہیومن رائٹس پرچہ، انچو کہ تو ہمے گپ ءَ جت کہ پرچہ میان استمانی حوالہ ءَ ادارہانی تہا ڈسکشن نہ بیتیں۔ ایشی وجہ ہمیش ایں کہ گیشتر، ایشی وجہ ہمیش ایں گیشتر ما سسٹمیٹک نہ ایں۔ ما ہما راہ و راہبندانی سر نہ ایں، ما لانگ ٹرم ءِ واسطہ نہ سوچگ ءَ ایں۔ نوں مطلب لیڈر و ہما بیتیں کہ آ قوم ءِ کامیابی ءِ ہاترا سوچی، مطلب قوم ءِ خوش کنگ ءِ خاطر نہ سوچی۔ گڑا بلوچ ءَ پرچہ تنیگہ تک پوتا یک شریں لیڈر پیدا کرت نہ کرتا؟ منی خیال لیڈر تو پیدا بوتا، لیڈر ءِ حوالہ تو ما اے نہ گوشاں کہ لیڈر نے، لیڈر بوتا، باز مزن لیڈر پیدا بوتا۔ کیلیبر ءِ لیڈر مطلب بابا خیر بخش مری، من سمجھی کہ باز، باز کیلیبر ءِ مردم بوتا۔ سردار عطا اللہ مینگل، شہید نواب اکبر خان بگٹی، اے باز مزنیں کہ مطلب لیڈر بوتا۔ لیکن دومی مسئلہ ایش ایں کہ اما یک تو تاریخ ءِ توکا باز دیر چہ آتکا، اور سیمی مسئلہ اے بوتا کہ اما نوشت و وانگ ءِ حوالہ باز لیٹ اتکا۔ ایون کہ آ زمانگ ءَ ریاست قلات بوتا، اے وڑیں چیز نہ بوتا۔ ظاہر ہے آ زمانہ دگہ بوتا اور آ زمانگ ءَ مئے خان، خاص کر نور نصیر خان ہرچی کرتا۔ ظاہر ہے آ جنگجو نہ بوتے تو اے بلائیں وطن ءِ کستے رکھ و پال مشکل ات۔ خیر، آ تو وتی مسئلہ بوتا۔ رندا کہ ہندوستان تقسیم بوتا، آ وڑا ما اے وڑیں بلائیں ویژنری مردم نہ بوتا۔ اے نہ چارت کہ 100 سال رند چے بی۔ او خان آف قلات بی یا اے ریاستانی کہ والی بوتا، ایشانی ہرچی کہ کردار بوتا، اے ہمارا کہ نقصان داتا، نوں ہما آئی قیمتا دیگا۔ تو باز آئی مطلب رندا کہ استے 60s یا 70s ءَ ادا وانگ شروع بوتا و کالجز ءِ یک سلسلہ شروع بوتا۔ دومی من سمجھیں بلائیں مسئلہ بلوچ ءِ اے استے کہ لیڈر ہم بازیں، ہیروز ہم بازیں، لیکن ہمے گوں ادارہ نے، ادارہ نے، ہمے گوں نوشتہ کار شریں نے، ہمے گوں نثر نیمگ ءَ کار نہ بوتا۔ ریسرچ حوالہ ہما تننگی نہ زاناں یا نوں ہما کمے کمے یونیورسٹیزانی اتکگا مردم ریسرچ کنگا ایم فل یا پی ایچ ڈی ءِ سطح۔ ظاہر ہے کہ تو یک ادارہ ءِ کہ استے ریسرچ کنے، آئی لمیٹیشنز استاں۔ اور دومی آ زمانگ ءَ کہ ادا وانگ شروع بوتا، کالجز بوتا، تو آ مردم کہ صحافت ءَ مئے مردم بوتا، مشن ءِ حوالہ کار کرتا، بہادر کریم شورش بی، عنقا صاحب بی، یا لالا غلام محمد شاہ، اے کہ استے آیوکیں وقت ءِ ضرورت ءَ نہ سمجھتا۔ ایشانی مطلب اخبار ایشانی گوشگ ءِ واسطہ بند بوتا اور صحافت یک انڈسٹری شکل اختیار کو۔ ادا جنگ اخبار اتکا، مشرق دگہ اتکا اور درا مطلب سیٹلرز اتکا، صحافت ءَ وتی دستا کرتا۔ اور دومی مسئلہ اے بوتا کہ بلوچ ءَ گوں میگزین نہ بوتا یا اے وڑے دگہ اخبار و نوں ہم تننگی مطلب بچار کہ تو اے کرنام کہ استے ہمے کرا نے کہ ہما ایون کہ خالص ادبی رسالہ ہم نے ہمے کرا۔ میڈیا نہ بوتا۔ تو اے میڈیا نہ ہے۔ اور آ مردم کہ اتکا نوں ہما دانشور گوشاں یا دانشور اے درا کہ ریڈیو اتکا 1956، 54 آ، آئی پیداواراں یا 1974 ءَ پاکستان ٹیلی ویژن کوئٹہ مرکز ءَ بنا کرتا، آئی پیداواراں یا بارڈر پبلسٹی آرگنائزیشن کہ یہ وفاقی وزیر داخلہ ءِ بنیاد نیمگ ءَ کہ استے احوال الس کہ سرکاری یا ریاستی آئیڈیالوجیکل بنیاد ءَ کہ رسالہ چاپ بوتا، آئی توکا اے نوشتہ کار نوشتہ کرتا، 200، 300 رسا، اے ہمے کہ استے دانشور جوڑ بوتا یا رائٹر جوڑ بوتا۔ تو وت زانے کہ یک رائٹر ءِ واسطہ، نوشتہ کار ءِ واسطہ، تانکہ آئی فکر آزاد نہ بی، آئی کہ استے خیال آزادی نہ بی، فری اسپیچ نہ بی، آ وتی خیال درشان کرت نہ کن۔ تو اے وجہ ادا ہرچی کہ پیدا بوتا، سنسرشپ ءِ پیداوار بوتا۔ اور نوں ہم شما زبانانی والا گوشگ ءَ، من تو اے گوشگ ءَ زبانانی محرومی ءِ خطرہ ہے، پرچہ مارکیٹ ہم مئے کرا نہیں۔ مئے کرا میڈیا نہ، میڈیا اور مارکیٹ ءِ بغیر یک زبان ءِ رکھ پال کنگ باز گران ہے۔ دومی مسئلہ بلوچ ءَ گوں اے بوتگ کہ بلوچ ءَ گوں مرکز نہ بوتگ شاری، انچو کہ فرض کا کوئٹہ، کوئٹہ نوں بلوچ نمائندہ شہر نے، کراچی توکا بلوچ ہم نمائندہ شہر نے۔ تو اگر تئی کو شہر نے، ادارہ نے، مرکز نے، ثقافتی مراکز نے، ادارہ نے، تو دیما چون روے؟ تننگی اما کرا ڈرامہ، تھیٹر، اے وڑی چیز نے، نثر توکا اما کار نہ کرتا۔ نوں ہرچی کہ اما لیڈر بوتگاں یا ہیروز بوتگاں، فرض کن نورا مینگل ایں، آگا ما زاناں تو ہمے فوک شاعری ءَ کہ نورا نورا حمزہ نا مارے، دشمن خلقوں نے دشمن تا چارے۔ ادا اما فوک شاعری ءَ زانتا، میر علی دوست، غلام حسین مسعودی بگٹی۔ نثر توکا تو ہمارا ہچ نہ رسی۔ اگاں ما زانی تو فوک شاعری ءِ مہربانی زانگا۔ اور اے کہ نوں اے عہد توکا ہرچی کہ ہمے استیں قربانی داتا، بلاہیں تعداد، لیکن اما ایشانی نام ءَ نہ زانی، ایشی باروا ریسرچ نہ، نہ ایشانی حالات زندگی پریزرو کنگا ایں، نہ اے وڑے ادارہ استیں، نہ انٹلیکچولیزم یا ایون اسکول نے بلوچ، مطلب تننگی ایک بلوچ اسکول نے، این جی او نے، ادارہ نے، تو منا اے گوش کہ چون یک قومے کہ استے دیم روی اے ادارہانی بغیر بوت کن۔ اگر فرض کن من ریڈیو ءَ رواں یا من یک ادارہ ءَ سرکاری جوائن کناں تو ظاہر ہے من آئی پالیسی ءِ مطابق کار کناں۔ جنگ ءَ کار کناں تو جنگ ءِ پالیسی ءَ من فالو کناں۔ مشرق ءَ کار کناں، مشرق ءِ پالیسی یا چینلانی من کستے ہر کسے وتی پالیسی ہے۔ آزاد و کس نے۔ دومی پش کپی آزاد ہمیں ویلاگ ہوں کہ مرچی آ صحافی کستے وش نیا وتی ویلاگ کنگا ایں۔ لیکن بلوچستان چونکہ باز سینسیٹیو ہے، باز ابردا بوت نہ کن، تو ہمارا اے راہ ہم بندے کہ ہما یوٹیوب یا چینل شروع کناں، تو آ ہم ہمے واسطہ گرانے پرچے کہ ادا اے باز ابرے واسطہ نہ الاں۔ لیکن اے کار ہمے کہ ڈنی مردم کرت کن، آ نیمگ ہم خاموشی، آ ہم اے کار نہ کنگ ءَ۔ تو ہما حیران کہ بلوچے درا مسئلہ بغیر ادارہ اے میڈیا و اے درا چیزاں بغیر چون رواں؟ بلاہیں سوال۔ لیکن دومی المیہ ایش ایں، ادا اے وڑے پولیٹیکل لیڈر نہ کہ اے مسئلہ سرا گپ کانت، گپ و تران کن۔ نوں ہمے 2014 ءَ رند، بابا مری ءَ رند، نوں ہمے لیڈرشپ ہمے پش کپتگاں کہ اخبار ہم نہ وان۔ نوں اے وڑے سنجیدہ ڈسکشن کئے ءَ گوں کناں؟ بلوچ اے مسئلہ۔ اگر اما ہبرے کناں کس ءَ گوں، آ گوشی بھئی شما بس مایوسی ءَ پر کنئے، شما مایوس ئے، فلانا اے۔ تو اے تاکہ اے وڑے تھنک ٹینک نہ بی، ادارہ نہ باں، اسکول نہ باں، اور ہمے کو رسالہ نہ بی، نوشتہ نہ بی، تو چون دیما رم؟ منا تو باز اے حوالہ سخت تحفظات ہستے۔ لیکن نہ باز چیز اگر ما نوشتہ کناں، اے وڑ نوشتہ کناں، ظاہر ہے عوام ڈیمورلائز بی کہ بھائی اگر اے درا چیز نہیں، گڑا چون یک قومے کستے گپ بوگا یا قومی نجات ابر بوگا، چون بوگا؟ درا تمام دیگہ چیز کستے، ستون کستے آتے کرا نہیں۔ آئی نیمگا توجہ ہم نہیں، نہ کس ریسرچ کنگے تیار ہے۔ ظاہر ہے ریسرچ تو کنے، ریسرچ تو چاروکیں مردم اگر بی تو وسائل ہم ضرورت۔ نوں ہمے بلائیں بلائیں مردم آئیشانی بایوگرافیز نہ، اے تو ریسرچ کار ہے۔ نہ تو گڑا ہمے وڑ بی روایتی نبشتہ کار بی، روایتی ہسٹری نبشتہ بی، ہر کس مرضی، ہر کس صفت کاں، وتی قبیلہ صفت کاں، وتی مردمہ صفت کاں۔ لیکن تننگی کجام ریسرچ ضرورت استا، ریسرچ اسٹینڈرڈ آ حسابا یک کار ہم نہ بوگا۔ تو من اے سمجھی کہ ہمے لیڈرشپ اگاں واقعی سنجیدہ ہے، پرچے چیزاں کو سوچ نہ کنگ ہے، پرچے ڈسکشن نہ ہے کہ بلوچ ادارہ ہے ضرورت۔ ظاہر ہے اگر کس نوشتہ کنگ آئی است سمجھی کہ منی نوشتہ ہے ضرورت نہیں، فرض کن من نوشتہ کناں تو کجا کناں؟ اما کو ادارہ نہیں، کتاب پبلشنگ ادارہ نہیں، کئی واسطہ کار کناں؟ ظاہر ہے الٹیمیٹلی من یک این جی اوز جوائن کناں، آئی وتی پالیسی، آ این جی او ظاہر ہے وتی حوالہ من کار زوری، یا سرکاری ادارہ من کار کناں، آ وتی منی کسے وتی حساب منا کار لوٹی۔ لیکن اگر منی دل لوٹی کہ من کار کناں، کجام ادارہ ہے، کس منا گوشی کہ اے بلوچ ادارہ ہے، تو ادا کار بکن، ٹائم بدے، تو اے باز باصلاحیت مردم است، لیکن زیان بوگا ہے۔ اور اے سوچ کسا گونے، اے ڈیبیٹ کس نہ کنگا ہے۔ اے ادارانی المی ہے یک قوم واسطہ، ایشانی بغیر تو چلت کت نہ کنی۔ لیکن المیہ ایشی کہ گپاں کئے گو کن، کئے گو ڈسکشن مردم۔ شمئے منتوار واجہ کہ شمئے آہتے مرچی مئے دیوان ءَ، ما شما باز وہد زو۔ شمئے باز مہربانی۔ جی شربنداں، چکش شما اشکنگ ءَ ات تو واجہ ڈاکٹر منظور صاحب گوشگ ءَ کہ اے گپ راستے کہ قربانی ءِ یا کہ ایمانداری ءِ یا مخلصی ءِ وتی بستارے، وتی جاگہے ہستیں، بلے قومانی ابد وانگ ءِ ہاترا، قومانی زندگ بوگ ءِ ہاترا لٹریچر ضروری ایں، قومانی ہاترا آنی درائیں تہرانی سرا کار کنگ یا پٹ ءُ لوٹ کنگ، آئی تاریخ ءِ سرا، آئی زبان ءِ سرا، آئی گوست ءِ سرا، آئی ہیروانی سرا کار کنگ ءُ دنیا ءِ دیما آرگ اور پیش دارگ اور وترا دنیا ءِ لٹریچر ءِ تہا یا کہ دنیا ءِ لبزانک ءِ تہا ہوار کنگ اور منارینگ ءَ ابید یک قومے اے تیز رفتاریں دنیا ءِ تہا یا کہ مرچیگیں ایش ڈیجیٹل زمانگ ءِ تہا چو آسانی ءَ زندگ بوت کرت نہ کن۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وہد ءُ پاس آسر بی، تاں دیمے مراگش ءَ زندمان شمئے وش با۔